چہ بہشت ءَ کاگدے پہ برمش ءِ نام ءَ۔ نبشتانک بلوچ۔ برمش منی دیدگ، تئی گریتگیں ارس من ءَ مجبور کنگ ءَ انت کہ من پہ تو چداں چہ جنت ءَ پہ تو کاگدے راہ بدئیں۔ باور کن ئے، بلے کہ من جنت ءَ آں، بلے پہ تو لبز جنگ ءُ یکجاہ کنگ، پہ تو روان دیگ، گوش ئے درساں گرانتریں کارے۔ چون کنی منی جنکو؟ من ہر نیم ءَ چاراں، بس ایوک ءَ تئی صورت ءَ گنداں۔ تو زان ئے برمش جان، ادا بہشت ءَ ہر ساعت ءُ دمان تئی ارس، تئی ایسکگ دل ءَ سمب انت۔ ہر رہگوزے من ءَ گندیت، حیران انت کہ اے بہشت ءِ وشیانی تہا اوں گمیگ ءُ پریشان انت۔ بلے چون کنی، من ماتے آں۔ ادا ہوں گوش ئے تئی وشیں بو منی چپ ءُ چاگرد ءَ تالان انت۔ چہ اد ءِ وشیاں یک کر ءَ من سک گمیگ ءُ دلرنج آں کہ من ترا چون عذابیں دنیایے ءَ یلہ دات ءُ شتاں۔ من سرپداں کہ تو گرانیں ساہتے ءَ گوزگ ءَ ئے منی چک۔ تو ہردیں گریوئے من ءَ توار پر جنئے، دل چہ ریشگاں سدیت ءُ اے ساہت چہ دنیا ءِ مرگ ءَ ہوں گرانتر انت۔ بلے من چے کت کناں بید ءِ کاگدے ءِ نبشتہ کنگ ءَ؟ ءُ پدا من زاناں باریں اے کاگد پہ تو سر بیت یا نہ بیت، بلے اگاں منی کاگد ترا دست کپت، گڑا برمش جان، منی نصیحت ءَ گوش دار۔ ہر وڑ بہ بیت، ترا اے دنیا ءِ جنگ ءَ ڈڈ بوگی انت۔ من وتی زند باہینت، بلے دز ءِ دیم ءَ اوشتاتاں، ترا رکینت۔ ترا دنیا ءَ نندگی انت، سرجمیں زند تئی دیما انت، ترا باز کار کنگی انت۔ اگاں تو لوٹ ئے منی درد ءُ گم ہلاس بہ باں، گڑا پہ دل ءُ سپت، ایمانداری ءَ محنت بکن، پہ وتا نامے درار۔ بچار منی کسانکیں پری، تو یک برمشے ات ئے، من یک ماتے آں، بلے تو زان ئے، اودا منی وڑیں دگہ ہزار مات انت کہ ہر روچ چہ من گیشتر قہر ءُ جنجال ءِ دیمپان انت۔ تو ایوک ءَ من ءَ گار کتگ، آہاں ترا چہ گیشتر کس ءُ عزیز گار کتگ۔ ترا اودا آہانی توار بوگی انت۔ من ترا دنیا ءَ پہ دگہ مقصدے ءَ اشت ءُ شتاں۔ منی دتک، نوں اودا بلوچستان ءَ ترا پہ ہمے ماتاں برمش کنگی انت۔ بچار اگاں اے ظالماں ترا آ روچی شہید بکتیں، تئی تکلیف بلکیں ہما یکیں ساہت ءَ بوتگ ات ءُ من ءُ تو مات ءُ چک بوتگ اتیں، بہشت ءَ بوتگ اتیں، وشحال بوتگ اتیں، بلے ترا اے تکلیف سگگی انت۔ دل ءَ میار کہ من بلکیں تئی وشیاں نہ لوٹاں، بلے منی دل گوشیت تئی زمین ءَ تئی ضرورت انت۔ منی اردلکیں پری، ادا من داں 100 سال ءَ تئی انتظار ءَ کناں، پرواہ نیست، بلے شنکاں مگرے، تئی ارس من ءَ ہر دمان مرگی کناں۔ منی چک، تئی لنٹاں بچکندگ گیشتر براہیت۔ برمش، ترا وانگی انت، شریں نمبر گرگی انت، لائق بوگی انت، تاکہ تو پہ وتی چاگرد ءَ یک توانائیں آوازے بہ بئے۔ ترا پہ آ دگہ بلوچیں جنکوانی ظلم ءِ ہلاس کنگ ءَ کار کنگی انت۔ تئی جہد بہ بیت کہ آ دگہ ماتی جنک تئی وڑیں تکلیپے ءَ قہرے ءَ مہ گوزاں، پرچا کہ ہر ہما جنک کہ آ وت قیامت ءَ گوزگ ءَ انت، آ دگر ءِ درد ءَ شرتر مارت کنت۔ آ زانت کہ درد ءِ اصل مقصد چی انت۔ برمش جان، نوں من ترا اجازت کناں، بلے یک رندے پدا گوشاں کہ وتی دل ءَ ڈڈ کن۔ انگت زندگی ءِ بازیں چکاسے ترا گوازینگی انت۔ اگاں تو انچو نزور بہ بئے، بگریوئے، گڑا من ادا تکلیف باں۔ اگاں منی وشیاں لوٹ ئے، مگرے۔ منی گوں رب ءَ دعا انت کہ ترا ہمت ءُ ہاٹیگ بہ دنت۔ وتی ءُ کش ءُ کر ءِ درسانی ہیال ءَ بہ کن ءُ منی اے سوج ءَ بے ہال مہ بو کہ بلوچ ءِ چاگرد ءَ تئی ضرورت انت۔ گوں منی دیم داتگیں مہراں مدام وش ءُ شادان بات ئے، بچکندات ئے۔ تئی مات۔